حضرت مریم و ایزادہ اللہ سے طرف لگی دامی ایمالا اللہ را لگی زمان ادریہ دادا زمان کی دادا را ابن اللہ یرزقو من یشاؤ بغیر حساب یقینا اللہ رزق بھر گئی چالے چرزا چھپی حسابان حضرت زکریا علیہ السلام حضرت مریم خبر آوری دا چھو اگر دلت موسما میں اللہ ویو ما اللہ ورکلی اللہ ہی نظریہ وکی دون دادا زکریا علیہ السلام ام اللہ توری اللہ ما یوازی مپنے دا وزکریا ایزا دا رب و رب لا تذرنی فردان وزکریا ایزا دا رب و رب لا تذرنی فردان وانتا خیر الوارثین یاد کا زکریا علیہ السلام کرے زفر یاد ہوگا اللہ تان اللہ ما یوازم پریدان رب لا تذرنی فردا وانتا خیر الوارثین اللہ تغرا دوارث ورکم بنائی عقیدہ و نظریہ یواشوا یو طرف تا حضرت مریم عقیدہ او بل طرف تا اگر حضرت زکریا علیہ السلام عقیدہ دا آگئی اگر یوالے دا آگئی اگر نینہ دا آگئی اگر محبت اگر پہ یو عقیدہ باندر آگے اور عقیدہ دا چیو اللہ آجت روا دے یو اللہ اولاد ورکون کے دے یو اللہ رزق ورکون کے دے اور چکلہ پدی عقیدہ اتفاق راشی پدی عقیدہ اتحاد راشی پدی عقیدہ یو والے راشی نو دا عقیدہ چکلہ یو گردی نو پدی باندے دا افغانستان او دا پاکستان پدی دا پاکستان او دا ایران پدی دا سامی او دا غر پدی پختون او پنجابے پدی پختون او سندے پدی پختون او بنوچے یو کی او دا آگئی میز کی مینہ او دا آگئی میز کی محبت راشی او دا دی وجہ قرآن کریم کی چکلا اللہ بیان کی نو اللہ فرمائی وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا مَنْگُنُ لَكُوا اِذَا اللَّهَ رَسَائِبَا نِٹْرُولَا وَلَا تَفَرَّقُوا مَتَسْتَسْ کے گئی مُجُدَا کی گئی لَا اللَّهَ دَرَسَائِبَا وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا یاد کئی اللہ نعمت بتا زبانی کلا چوئی دیو بل دشمنان آیا رب چاہا دیو بل لگی نتگیو دیو بل دشمنانو دیو بل نا بیزارو دیو بل نا لریو ملک پا دشمنوں کے اختاو ملک پا فساداتو کے اختاو دا انسان پا انسان رحم نراتو دا زرمی پا وڑو کی رحم نراتو دا بڑا پا زرمی رحم نراتو اگر ملک اتفاق آئی کے اتحاد آئی کی مینہ پسرانا فوج انو آگئی مینہ راوستا پولیس انو آگئی مینہ راوستا دولت انو آگئی مینہ راوستا سا اقتدار او دا کورسائی مینہ و محبت انو آگئی مینہ راوستا نظر قرآن کریم وئی وَذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ یاد کئی دا اللہ نعمت بتاسو کلا چوئی لیو بل دشمنان ستاسو زلون یو بل کی ورستا ستاسو زلون کی مینان محبت پیدا کرا زدہ داری سروان کپل ایمن کے امن واڑی
خوشحالی اور محبت واڑی دا قرآن دا درسنو ترویج دیو کی دا قرآن و درسین دا غی حمایت دیو کی دا قرآن درسنو دی عام شی دا اینا چھ پا قرآن دی پابند ہے اولئی آزا اکثر باہر کرو کی وان کل امن معدل گو رئی راشا ہی پنگیرو گو رئی چھ پائے کہ امن پائے کہ خوشحالی پائے کہ اتفاق پائے کہ اتحاد دے اب الحمدللہ ثم الحمدللہ نند پنگیر خلق خوشحالہ خوشحالہ کی اب پدے خوشحالہ لی زمن مرمانہ راروانی اور ہم نے خدمت کرو دا مینا پسا دا اللہ پا کتاب دا اللہ پا توحید او دا اللہ پا مینا سرشار خلق یا اوزائش ہو او کلا چھے عربو کی دا مینا راگل وانو قرآن ہوئی وَذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَغَرَّزِلَيْ تَعْزُلَ اللَّهَ بِنِعْمَةٍ بَعْدِرُونَ رُّلَانِ ستاسم ینس کی مینہ راستا ستاسم ینس کی محبت راستا نزگور میں لول علماء کرام چاہینا خلق میاستو میاستو مکی ٹھیکون آلی اور آگئی پر دائرائی کے زائنی آنن آگئی راروان دی او پدی مینہ او پدی محبت چنر باپ پنگیر کی علماء مرگری لا اونچوی آن خلق چلا آگئی ساگا فرصت او وقت نہیں چاہ آگئی چاہ سرکی نہیں او خبری اوکی نن آگر آروان دی او بیستارے پر اوگا اور آمن دی وی پنگیر تا کلا لوگا او کلا مڑا زائد او دا گیندو سن نیشتے کمری نیشتے ساستر بھی نیشتے آگئی لاروان دی اور پا دے خارو خزنوں کے پرادری خوشحالہ خوشحالہ کی دا مینہ پا سوال پا قرآن او پا توحید اللہ دے دا مینہ آباد لری اور دا انہا خونا انشاءاللہ دا و سوالی نہیں چدا ڈلے ڈلے بر آروانی دا ڈلے ڈلے بر آجی اور بے پرواہ دا پرواہ نیشتا چپا خاورو خرسلو کے دا پرواہ نیشتا چھ سیارہ سترہ دا پرواہ نیشتا چھ زبودائی موقع زوان اور دا و انشاءاللہ تاسوی نہیں رست رضا سباب اللہ دے پر دوکنا باندے خلق را روانی اللہ دے دا مینہ زمان کا آباد لری ذرا خلی اخوانی سے بیان مبت کروا وہ چونکہ اس طرح اتاس ہوں گئی اور زم گانگا سے با لگا مام ملی لزا فرمان زائل آراد گلا چے پروگرام نہیں شورو شرے نظف اقبلہ باندھے گھر والے گلا یو خامنڈا گلا بر خامنڈا چی اصلا ملمان رازی اصلا گا ملمان خفا نشی اللہ دے دی ملمان اللہ دنیا ہم خیستا کی اور اللہ دے آخرت ہم خیستا کی اللہ دے دا مینہ و محبت زمان آباد لری اللہ دے دا مینہ و محبت قائم و دائم لری اب انشاءاللہ زمان امید در بلے زبتا چی زمان دا اعتمار دا با اللہ بخط طریقہ اختتام درسی اور انشاءاللہ پا خط طریقہ با دنی زین رسدی رازی زٹون و مرگنو تا زازر خاص کو چیاری او زین مدعیو گنے زین دیزانی تا زازر خاص کو چلا اخبری ڈیوڈائنہ علاوہ دا خیال کی راولی چمن بدا دری رازی دا اللہ زدین دا پارا ورگلی من بدا قرآن و سنت بیانات اورو اصلاح دا عقیدی او دا عمل بگو اللہ دے زمن دنا کوئی خلق و عقیدہ و نظریہ صحیح کی انشاءاللہ سباب ابیاد سار میں پروگرام شروع کی فدیر صاحبان دے زمن اختتام کن حقیم کے دعا گو
چکم مارگری دی زائد راگری دعا ہو گئی یا پر زائنوں کی اریضو تناس دی زکا دیر مارگری پا عربو کی یورپ کی لندن کی امریکہ کی اور ملیشیا کی چائنا کی مرگر ڈیلی گرو نوکل اور ای ناس دی اور زمن دی اجتماع کی شرکت کری سوچ بدی کی شرکت کری اللہ دے داغی دنیا و آخرت کی استقی اللہ دے ملک و جنت کی طرح سے اوزائی کی سب بیماران دی اللہ دے اغیل شفاء کاملہ اور کی اللہ دے زمن دا اجتماع وقت طریقہ باندے اخیر طور سے اور اللہ دے دی سوابنا و جنرا حضرت شیخ القرآن اور داغم ارگر طور سے وصل اللہ تعالیٰ علیہ وسلم محمد وآلہ وسلم اللہ علیہ وسلم اللہ علیہ وسلم